Baaba kana malee gartanii naamuusa salaamaa akka itti nagaya wal gaafatan naamuusa isaa. عن أبي هريرة رضي الله وعنه رسول الله صلى الله عليه وسلم رسول ربي قال جد يسلم الراكب. على الماشي. Ni salaamata الراكب namichi yaabbataan على الماشي nama miilaan deemu irratti yaabbata, namni farda yaabbatee deemu ka miilaan deemu, ati makiinaa yoo jiraatte nama miilaan deemu irra salaama qarii bira dabra. والماشي على القاعد. والماشي ka deemaa jiru ammoo على القاعد ka miilaan deemu nama taa'u irratti. والقليل على الكثير. والقليل namni sadii fi afur nama 10 fa'a irratti. متفق namni jamaan xiqqaan عليه. Hedduu irratti. وفي رواية للبخاري. Riwaayaa Bukaarii taate takka keessatti والصغير على الكبير gurbaan xiqqaan guddaa irratti. بن عجلان الباهلي رضي الله عنه قال أيه قال رسول الله صلى الله عليه وسلم رسول ربي جده. إن أولى الناس بالله. إن أولى الناس حديث كان لسه سيد ديبس كونو كارو دب كاري أبدا إن أولى الناس تعالى نما بالله كما ربي تتي من بدأهم بالسلام نما سلام أنجل كبي. رواه أبو داود بإسناد جيد سند جبارة رضي الله عنه أي قيل جدم يا أرقم ربي الرجلان الرجلان dhiiroleen lama يلتقيان wal gayan karaa keessatti. أيهما يبدأ بالسلام. أيهما يبدأ بالسلام kamii jara lamaaniitu salaamaan jammara؟ قال ni jedhe. أولاهما بالله تعالى. أولاهما بالله تعالى malee gartanii ka gara rabbii aanutu irraa jalqaba. قال الترمذي هذا هذا حديث حسن. ترمذي جد حديثا حسن، توثيق الحديث صحيح، أخرجه أبو داود. Walii jechuu ka salaamaan jalqabu sun qajeelatti imaana qaba jechuu, walii sun nama jaba. Ka dura dafee gaafatu sun. استحباب إفشاء السلام بين المسلمين وأن ذلك على سبيل لطاعة الله والمحبة والقرب منه سبحانه وتعالى. Gama rabbii titti ammallee gartanii nama aana gama rabbii aanummaa qabutu salaamaan eegala. Kun awwala iyyuu badii osoo na bira taree jedhaa deema bar. Kun ammoo ka muslimaa qalbiin isaa laaftuu waan taateef nama gara rabbii dhiyaatu mire gurbaa kanatti yoo salaam madhe waan argatu beeka mindaa. يلتقيان ka wal gayan wal qunnaman. Kanaafuu dura nama salaamaan nama eegaluu ta'i. Dafii salaama nama gaafadhu. Haa? Maali? Badii na gaafatamoo nan gaafatattee garaa keessan eegal hin eegin. Barammaa namni akkasii wal eega bar. Isan na gaafatamoo akkam jedhee. Amantii biraatti wal gaafatu amma kiristaanillee salaamu alaikum siman jedhe sirra fixee deema. Siraan siin jedhee sirra fixee deema. Nagarra. Ati waan kiristaana ta'uu beekan nama deebita. Nama deebista waan hin beekini. Jamaata wal ganii. Ayyee. Alal qaayidi. Taa'a irratti. Namni deemu. Namni deemaa jiru nama taa'u gaafachuun seera salaamaati. Namni waa yaabbatee deemu nama miilaan deemu salaama gaafachuun seera salaamaati. Maaliree qadrii ofii san akka gara fagootti of hin laalleef jecha of gabbuusuu qaba. Yoo amma sihii makiinaa zorsifatee deemaa jiru kana kaanitti dhuftee nama miilaan deemaa jiru salaama gaafatte sadarkaan kee of gadi qabde jechuudha tawaadu'a. Namni konkolaataan deemu nama fardaan deemu gaafachuu qaba jechuudha. Ee akkas. Qalbii namaati iyyuu cabsa. باب Kun ka farda yaabbatee salaama na gaafatu so waan biraarrallee jiraatee salaama na gaafata dheennu qalbiin isaatu hagamta akkasitti aanu. استحباب إعادة السلام. باب استحباب باب كان يا رسول الرجلان يلتقيان. قال ابن رسلان معنى الروايتين أقرب الناس من الله بالطاعة من بدأ أخاه بالسلام. نمني كما ربي تولا جتشوران كما ربي دياتو نم أبوليس سلاما جلق عند ملاقاته ويتساور قال لأنه السابق إلى ذكر الله ومذكره. نمني ذكر ربي تدرسين نمني سلاما قافتي سن كيسان لي هذا كيس إنه سي سلاما قافت سن أتي سان لي غرسا لي تاتي ذكر ربي لي سدورة جلق أبدي إسان لي جلق أبسيك سجيتشو وسوى السلام عليكم ورحمة الله وبركاته تذكروا بات ربي إني واي ربي ذكره وعليكم السلام جداره أنا أفو أتي غرسي غر قربي ربي أرجع تجيتشو مالت رآنا إنساني كما ربي بالطاعة جيتشو. هاي باب استحباب إعادة السلام. باب استحباب باب كان جالتمو إعادة السلام سلام الدبسون على من تكرر. على من تكرر. نما ملي غرتني ددبي الرت لقاؤه إسا والقنمون إسا على قرب. على قرب. كلين الرت بأن دخل. ثم خرج. ولما سيني ثم خرج إيغسي قدبون ثم دخل. ثم دخل إيغسي في الحال. والدبي سين في الحال يرمسن كيساتي أو حال بينهما. أو حال بينهما. تكا كغارة جدو جرى لماني شجرة. شجرة مكني أو ونحوها. نحوه وأني كان فكات. باب دين قلتي؟ باب استحباب بابا كان جالتمو مال. إعادة السلام سلام ديبسون على من تكرر نما ديبي الرت لقاؤه إسا والقنمون أمو ما قد بيا أمو أرسين أمس ديبسي قافتشوك أبا جتشوفر أمو قبيا أمو أرسين أمو سيبرا أشي دبري أمو سيتا ديبي دينغاتو بس ما رابط أشي ترى ودي كنا ديبي أي ديبي أمالي السلام عليكم جل مراتا متين جدام استحبابكم مالين أو حال بينهما تكا جدو جرى لماني غاردي أكن ما تري غرغدا كان دوبا وكاسي ديمي أچي ديبي غرغدا ما جدو جرى باي تا وكا مكما دويس وسومالين ديمن إني مكا غرنان باي كون غرنان باي ما يتري السلام عليكم وداسي ولد ديبيت استحبابكم جالتما جالتما سي ثواب أرغت وتك أفشو السلام ما كيسا قال وتك على قلب من والجالة نم وذاك يا مراتا دا ما جد نو أما فعلا سني جرى نم غنم ولا قرر بركة قال قال يتدي بيكنا غنم ولا قرر سلام وقافة شو جيم ما بجد غنم ولا قرر لقرو جدا وعليكم السلام شريان مو أكرم ما تشي دبرتي وايد بيتو بلي سكة سلام قافة دوجر جالة جدونا ما تترجم أصلا أنا مش شريعة كبتي مراتا ماي قوة يو الرب جرا مراتا يا رومسان لاستيكي وين كده أما إني كاريدا سنيمي كاريدا سنة من سلام قافة نقابو قالج حراري السلام عليكم كيسي غرغرا سايكلي أوفا والله سلام أنا متكبر أنت السلام عليكم سيبك سيبك واتي سلام نسيجا أدا أريدا تكون بيجا كخليسا كي عبد الله بن عباس فا أيوة كبكة سيدنا ميشي وما سلام أنا ما قافة شوف كيسة سانغور كنا فكاد ميشي والله عجائب سنجن عن أبي نما هريرة قرة شوية رضي فكاد الله عنه أفريقيا فكاد أفريقيا كنا فكاد إيه بريدا سن إيه كريدا سن وين مقاري عن أبي هريرة رضي الله عنه أيه. في حديث ثم خرج ثم دخل قد بيه كسين في الحال يرو مسان كيست أو حال بينهما تكاكا دي جدو جرى لباني شجرته ونحوها واني مكافئان كان فكاتو قال يا أما بام ديمبرا. عن أبي هريرة رضي الله عنه أيه. في حديث المسيء في حديث المسيء حديث أما ليه قرتنيك على جبل ليسي كيستي صلاته صلاة إساك بل ليسي سن أنه جاء رجل جاء فصلى قربان تك رسول ربي تدفع فصلى صلاة المسيني مسجدتي ثم جاء إلى النبي قال رسول ربي تدفع فسلم فسلم إلى السلامة السلام عليكم صلاة تدفع عليه السلام سلام رد بسفا قال ارجع قال ارجع ديبي فصلي صلاة جرين فإنك لم تصلي إنك لم تصلي أتن صلاة نبو ديبي صلاة يمالي فرجع فصلى ديبي صلاة ثم جاء فسلم على النبي أما ما تبراج سكي سنة صلاة ديبي يمالي سلامة أيه حتى إذا فعل ذلك ثلاث مرات موارك وانسا مرة سديدة لقى يرو سديلان يرو سدي أجا رسول الله ديبي ديم صلاة أما لين ديم صلاة أنتو كنا ديبي صلاة أما لين أجتو من صلاة ركعتين أي ديبي السلام عليكم رسول الله أما لين ديبي صلاة أما لين ديبي صلاة أنتو كنا ديبي صلاة إن صلاة صدق فرد ديبي أما لين سلام قافته أكان تعالى أنتو كنا هيمي جدين ها في حديث مسيء صلاة ربما قبض صلاة بل سكان دو غورين قاف سن إيه أشد دبنيتر إيه وهو رافع بن خلاد الزرقي الأنصاري خلاد بن رافع رافع بن خلاد مخلد بن رافع ورافع بن خلاد رافع بن خلاد الأنصاري الزرقاني الأنصاري الزرقي رافع بن خلاد الزرقي الأنصاري رضي الله عنه. أيه رافع بن خديج كبيرات. أيه وعنه عن رسول الله صلى الله عليه وسلم قال جده إذا لقي أحدكم أخاه إذا لقي يوقن أحدكم تكون كسن أخاه وبلسساتي يو الجاي فليسلم عليه سرتها سلامته فإن حالت بينهما يو قارد بينهما جدو جل لماني شجرة مخن يو جدو بي أو جدار تكا جردان أو حجر تكا دغان ثم لقيه إيغا سيت ديبي غران ماندوبا به فليسلم عليه رتا سلامته. رواه أبو داود. أبي داود توديس توثيق الحديث أخرجه أبو داود مرفوعا وموقوفا وإسناد المرفوع يصح في كل حديث إذا سلم على المسلم إنسان ثم لقيه على قرب يسن له أن يسلم عليه ثانية وثالثة وأكثر مرة سدي لا ما اتديبته جدو كي سوابيا أكنا زورتي تديبت سلام قافت يا ربي سوابتي قورا والتقياسا. Jaalalatu argamaa mima. باب استحباب السلام إذا دخل بيته. باب استحباب باب كان جالتمو السلام سلامني إذا دخل بيته من أوفي يوسين من سلامني جالتمو. أيه. دوا سنت كنمني كيس جرو سنت من نكي هاتو كنما دنگد دبن كنما هيا مقب. سن غزي سدي غافتو لك. جري. قال الله تعالى ربي نولان جد فإذا دخلتم بيوتا يوسين تمنين فسلموا على أنفسكم سلامة ألبو تسنرتنا من ليون جرات تحية من عند الله كبجا ربي براتات مباركة بركة فمتو طيبة غاري كتاتي نمني سو شريعة دلقة تيجري وتكر ركتو سلام ربي بركة كبجي سوتي دلقة بركة ترقت بركة عمري بركة دنيا أيه كبجاء ترقت إيه كا مباركة نسوجر من سلام وأنا مغافرون نقرت صحابة رسول الله جباباتي بس صلى الله عليه وسلم جباباتي نما سلام مغافر شوية جبا كيسا وتكنا قدرت كلين كراني تك جبا وتكنا قدرت بيتا غرغرتا وينجرت. عن أنس ولا تمر على سقاط ميشان غافتو ها باب سكن اللي بس ريدرس أيه مسرين جت. وأنا ناسين أتكجري جت ديفت أتجرين سرها بات. وعن أنس رضي الله عنه قال قال لي رسول الله صلى الله عليه وسلم رسول ربنا أنجل أولاكم من بدأ بالسلام السلام أنجل قبل ملأ أتجري النقافتان إيجن أتقافت دبر دبر باب سيا يا أي والله أكجابت ديفت سنقافن ولا تقافنان أكجابت سيدي يا بني يا بني يا بني يا المكية إذا دخلت على أهلك وركيت يومنا ألسنت فسلم سلامته يكن بركة عليك بركاسيتها وأهل ولا أهل بيتك وعلى أهل بيتك وركيت الله بركاته وتمن ألسنت سلام قافت فيقات من بري قل سنت دويت تشاو على ولنجرين السلام عليكم جتم عليه بركات أو رسول جل بركات في النورجين ها لب متى الملائكة سجلا ديبس انتات انت Garuu kan dubbira assalamu alaikum namaan jedhu jira. Dubbira. Dubbira. Si tuqu. Dubbira. Dubbii barbaadamu. Asii deebisiif. Salaamtaan isaa hin tolle salaam alaikum jedhu. Aboo salaam alaikum jedha. Dubbii kaasuu jedha. Ati salaama deebisii sababa argadhu tumaan booda dubbii illee haa kaasu. Assalamu alaikum jedhee kan itti harka qabatee namichi tokko. Jaarsa wayii. Inni areera qaba jaarsa. Salaam alaikum jedhee dubbisee akka itti harka dhungate. Achuma hangam godhee areera isaa qabe. Kaleessa maal naan jecha oolte. Na amachaa oolte jaarsa nama guddaa miti jedhee itti na qabe jaarsa. Akka godhee areera fuudhee itti. Sunaarii marraa qaba walumaa ofirraa eeguudha akkasuma. باب السلام بيان لأدب التعامل مع الأهل وذلك بالسلام عليه وعدم إفزاعهم. مرة رفتشي تقول مسين بريتي دربته سلامة قفتي سلطان أولسنت قلبي لا فعل أولسنت المافولة بدا مالي وين ميشان ألا تاو مالكون ديرا أولسنت بدان أكنا أنجر تور وري رفتام وتسن بدي مالو مقال رفت أداب التعامل مع الأهل لا سلامة قفتي أولسنون ناموس ورك ولي التجارات إيه مال ميشا كان أسكت تني تناسي بيف تني تناس جرتي تناس جرتي وسوق أقول سينا وري ومثلا رأي فتان سوي قال بعدين قال ربي سد اسمه تقال أنت وانا ترى هندو أتمنى كيسنا لال ويتم ولا بري فانت سلامة جايبك أنا قافر نجم ما دوري وانت أيه باب السلام على الصبيان بابا كان سلامته على الصبيان المان تتقو رتي جولتي تتقو عن أنس رضي الله عنه تكاتنا من تفتين سلاما عندي وستبرن دبرن قافر أيه عن أنس رضي الله وعنه أنه مر على صبيان دبر ملك تني أنس جولتي تتقو فسلم عليهم سان السلام قافته وقال رسول الله صلى الله عليه وسلم نجد إرقام ربي يفعله أكا كان كدلق رسولك نبرن دبر دائما تولي قال بخاري مسلم في كل حديثي التحبب إلى السبيات قال دائما جال ملئسو حتى لا يستوحش من الكبار أكرم قردر دائما الاسم جولي لا كسيك قالوا رفيراني كرران أريان قرر سر مرتري جولي كرر أريان والتلال جولي وتبركة السلام إذا لقوهم في الطرقات كراك سيقولون تيجي في جنم. Yookaan ijoollee akka nama waa kiisii itti baafatu sodaachisin daa'imman. Karatti hor dura kee salaama gaafadhu. تعليم الصبيان كيفية أداء التحية أكت كبجان اتجيفمو دائما برسيسو لتا ناموسا دائما أمر يو سلام نمني غافتا قدتي غاف قدتي سلام نما غافتا دي أما جزيتك غورا سر أمر أنا مكرر أريا مجانو سو سلام نجين قدتي غورا نبورا أنا مقدام كرر أرجن نيس نمني قدام غورا نمورام بيك انت ونكنا. باب سلام الرجل. عدم مقارعة السبية أو تخوف أو تخويفهم. المولى جولتي قوري فتشيسون صداتشيسون هم بقوا ما داموا لا يرتكبون محرما وأنا حرام جر إن دلقينين جرما كرر تبتون علينا كنما انتو مرجع جرادي بوتا وأوان جري حراما دلقينين جولة فتشيسون اندال. أيه. باب سلام الرجل. باب سلام الرجل باب كان سلامته نمچا على زوجته جارتي سارتي والمرأة دبرتي من محارمه والمرأة دبرتي رت من محارمه أنا إسارة وعلى أجنبية أجنبية دبرتي أما لي غرتني أجنبية رت أجنبية جتون تسر على جتون تسيفي حلال انتان وأجنبيات دبرتوتا ملي قرتني نبي أجنبيوتا لا يخاف الفتنة بهن لا يخاف كان صداتمني الفتنة بهن إساني مكرم كان صداتمني وسلامهن بهذا الشرط وسلامهن سلام إساني بهذا الشرط سيرا كنان وان فتنة صداتمني الرسلامت سلامت وان بودا لكو زنفونين وان بودا حساب راكي سنسيني فتنة لكو زنفون أمسان سلام بودا حاسوا براك أشي دوبره تكاسا بردوا أصلا ما ديم تمال تجربه كاميرا أشبر راديم هولكا كاميرا ولا جرا إيه كا ديما تمان ديما صدر كمان فورا جرا نيمو جري بابا جرا جرا كرا ترونا أيوه أما هو لا لا توابيتو وانا كذي وانا ما جنا جنا يوم بربادو أصلا توابيتو إيه تلقى ديم تسجالت تهيرو ما شريعة سوم برباد أبو ربي سداد وري درا والفور يكونون ديسا أبي هاتي تليفون أم فوري تليفون جاجري كان أرجين أورو كأجا وابلسيتي إيه دبرتين هاسوين بايتسو وابلسا دي ما يو أصلا نمني كبجان وسو أول مولين بالشيسية ولد دفوي. عن سهل بن سعد رضي الله عنه قال كانت فينا امرأة حاسوا في جارة وني ولدت حاسوان هندي يرو أسوالين فورين درا رمانان قاف والفور رمان جرني وجلال تنجر موفتو تكجر لا حدود يو بالشاتي امرأة خلاص. كانت فينا امرأة كانت تات فينا نكست امرأة انتلون تكا وفي رواية قالت لنا عجوز كانت لنا نفتات عجوز قالت دلتين تكا تأخذ من أصول السلق تأخذ من أصول السلق تأخذ أمالي قرتني كفوت من أصول السلق هندي أمالي قرتني السلق تكركر هي من أصول السلك هند تمرة سلك إسان سلا لاميكو ما ناسا باب السلام على سبيان مرة الرمي الإناء الذي يطبخ فيه هند قوي سني لا تأخذ من السلك يطبخ فيه الإناء الذي يطبخ فيه تأخذ أما لي قرتني كفوت من السلك أو ترى تكامل قرتني قدا آخر بقل معروف سلك نكون بقل معروف جرا ولا فبيو بكم جرا من السلك عنقودي بيتني عنقودي أيوة ها دبامو مشروم عنقودي سلك من وننا كابتن كده عنقودي سينجر سيسا دابي يا وانا باوز جول هندي غومنا تكامو هنغودي. فتطرحه في القدر. فتطرحه إسا دربتي أما ليه قرتني في القدر أويتي كيستي أوكتي بيتني مري أويتي أوكتي. وتكركر ندايتي حبات. فريوان قليلات فريت قوي ندايتي من شعير. غرب الرواتق ندايتي. فإذا صلينا الجمعة يو جمعة صلاة انصرفنا نقرأ نسلم عليها. الرتي سلامنا فتقدمه إلينا. وان قوتي سنقرأ أي في الديا. رواه البخاري. بخاري توديس. قوله تكركر كينسون تطحن ندايتي. والكركرات كركرة جتون صوت يرده الإنسان في جوفه. تكركر أمه ندايتي كركر قد كتتت فراوة ذاك كتتت نجتورة نقدا كتبيتا حبات من شعير شغري نمر أقدا كواركته تكركر. أيه حبات من شعير حبات فريوان سندايته ولي نوغوته نو ايدي جده محلي مرادا مالي نسلم عليها حسن اجوزا سمبرا رينه غندما كيسا جرتي مالي ونان جرتو ايه ما غومنا بيلچيسيته غربو دايته كيسا بوفته ولي غوته الله نمي ايوه. وعن أم هانئ فاختة بن أبي طالب رضي الله عنها قالت جت أتيت النبي صلى الله عليه وسلم رسول ربي تدف في يوم الفتح قيا فتح مكة وهو يغتسل حالا لقته وفاطمة تستره حال فاطمة سقرد فسلمت رسلا مد وذكر الحديث حديث ريرنان دبت رواه مسلم توديسه. سلام مغافتشو سنة. أيوة طلبي طالب بر مهانيتون سلام محل ما سلام كان أبدي مايكا دبرتين إير سلام مغافتشو نما جرت يو فتناني صداتمين. وعن أسماء بنت يزيد رضي الله عنها قالت أيه جت النبي صلى الله عليه وسلم إرجم ربي نور دبر في نسوة دبرتوتا كيساتي فسلم علينا نور سلامته. رواه أبو داود والترمذي وقال حديث حسن وهذا لفظ أبو داود ولفظ الترمذي أن رسول الله صلى الله عليه وسلم إرجم ربي مر في المجلس في المسجد مسجد كيس دبر قيا توكو وصوة من النساء حال جماعة دبرتين قعود تاءنين فألوى بيده أكيك أركسات سلامة دبرتي يوانا صداتي فتنة يو صداتي من سلام نما سيلين سلامة إيران نما قافت يوم ركون انجرو جيتشو إيه أجبو داوني بران في مالي إيه ولا منو مهمي كرات اللي تما كرات يمدون ده سلامة يعني سلامة شو من قافتشو أسي تما جياتني كديراتهم قافني كدورتي ديرا قافتشو تنجر تني ما كدورتي وامبرات كدورتين تامي بردي وانجر قرتي خلاص مال بيدي يار كيساتين كيك إيه السلام عليكم. إيه جبت أفتن. وندا جبت أشوف.